ਨਬੀ ਦੇ ਦਿਲ ਦਾ ਚੈਨ ਮੀਆਂ ਪੜੋ ਲਾ ਇਲਾਹ ਇਲਾ ਇਲਾ ਪੜੋ ਲਾ ذکر کرو دیوانہ وار ذکر کرو اللہ فرماندے تو سمے دا ذکر کرو میں تہاڈے چرچے بلند کرے بے شک جڑا چاہندے رب تہاڈے چرچے بلند کرے ذرا ہاتھ بلند کر کے ہاتھ چاہ تے جویں او ذات اونچی ہے اویں اونچی آواز نال حق لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ حق لا ਆਮ ਗੱਡੀ ਨਹੀਂ ਇਹ ਕਲਮੇ ਵਾਲੀ ਗੱਡੀ ਹੈ ਤੇ ਜੀ ਕੋ ਗੱਡੀ ਪਿਆਰੀ ਲੱਗਦੀ ਹੱਥ ਚਾਹ ਤੇ ਆਖੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਗੱਡੀ ਤੇ ਸਭ ਤੋਂ ਖਾਸ ਮੀਆਂ ਸਮੀਆਂ ਵਿੱਚ ਬੈਠ ਗਾਜ਼ੀਆਂ ਬਾਸ ਮੀਆਂ ਵਿੱਚ ਬੈਠ ਗਾਜ਼ੀਆਂ ਬਾਸ ਸਮੀਆਂ ਹੋਣੀ ਪੂਰੀ ਸਭ ਦੀ ਆਸ ਮੀਆਂ ਹੋਣੀ ਪੂਰੀ ਸਭ ਦੀ ਆਸ ਮੀਆਂ ਪੜਨਾ ਇਸੀ
مرشداں دے رنگے خلیفے خدا دی قسم کہ مرشداں دے جان فدا کرن والے والاگوی سید سبحان اللہ سبحان اللہ جاگتے آکھ سبحان اللہ سبحان اللہ بندہ ناد پہ پڑھتے رہے تو مہروی خواجہ خدا بخش خیر پوری دبو ہے در دس اگے ان کا سایہ کہ نہیں خواجہ خدا بخش خیر پوری دا تے عزیز پڑھیاروی دا نا عجیب ہے ان کی مٹی پٹ کے کہنا بندہ اکل آ جائے آخو سارے حق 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 اچھا جی تاجوار ملتان کی سرزمین دے آئے بیٹھے نا حضرت موسیٰ پاک شہید رحمت اللہ علیہ دے جتھو عبدالحق شاہ صاحب محدث دہلوی نے فیض لٹے جائے آکھے منزل دستگیر استاد دہلی دا غرچہ خرد ولایت مکہ چھو مدینہ تل اولیاء جنت اعلی بابرا حق